ناظرين ڪراچي ۾ پوليس رواداري مارچ جي اڳواڻن مٿان ڪيس داخل ڪري ڇڏيو آهي. آلتيڙي ٿاڻي تي 12 ڄڻن ۽ 88 اڻڄاتل اڳواڻن ۽ ڪارڪنن مٿان ڪيس داخل ڪيو ويو آهي. ڪيس ۾ بخشل ٿلهو، پنهل ساريو، سيف سميجو، علي پل، حمزه علي چانڊيو، ناصر منصور ۽ ٻين اڳواڻن کي نامزد ڪيو ويو آهي. سرڪار جي فرياد تي داخل ايف I R ۾ دهشتگردي، هنگامي قلم 144 جي ڀڃڪڙي ۽ ٻيا قلم شامل ڪيا ويا آهن. ناظرين اسان اوهان کي هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز ڏئي رهيا آهيون ته ڪراچي ۾ پوليس رواداري مارچ جي اڳواڻن مٿان ڪيس داخل ڪري ڇڏيو آهي. آرٽلري ٿاڻي تي 12 ڄاتل ۽ 88 اڻڄاتل اڳواڻن ۽ ڪارڪنن مٿان ڪيس داخل ڪيو ويو آهي. ڪيس ۾ بخشل ٿلهو، پنهل ساريو، سيف سميجو، علي پل، حمزه علي چانڊيو، ناصر منصور ۽ ٻين اڳواڻن کي نامزد ڪيو ويو آهي. سرڪار جي فرياد تي داخل ايف I R ۾ دهشتگردي، هنگامي قلم 144 جي ڀڃڪڙي ۽ ٻيا قلم شامل ڪيا ويا آهن.